أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. واتقوا النار التي أعدت للكافرين. وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. سورة آل عمران درې حصے ہو. اولا حصہ کی اثبات توحید، دویم کی اثبات رسالت، اور دریمہ کی جہاد و انفاق فی سبیل اللہ تعالی. تنظیم ضرورت و داغید پر اصول ذکر کر چه عقیده ارکان بیوی قانون با قرآن و سنتی، ارکان با فعالی کار بکی، امر بالمعروف و نهی عن المنکر بکی. ارکان د جماعت با په جماعت باندې مال خرچ کئی او غیر سربراز نساتی د جماعت. فاغی دو واقعات تفریق کرل، یو واقعات غزوه احد او دویمت بدر. غزوه بدر کی غیر رازدار نو فتح منده، غزوه احد کی غیر رازدار نو فتح بشکست بدل شوا. اس چونکہ جہاد و انفاق مضمون دوڑے یوزائی روان کریو، نوز بیا ترغیب ورگئی انفاق فی سبیل اللہ تعالی تا چه مالو لگوئی دا اللہ پا دین باندے دا دا کامیابای لار دا. چه مال دا اللہ پا دین لگے او دا اللہ نا یرا کے تقوائی در کے نو اللہ بدل کامیابی در گئی. یا ایوہ الذین آمنوا لا تاکلوا الربا ضعفا مضاعفا. وایمان والا مخرج مال دو سود لرا اضعافا مضاعفا، خصوصا بدو چندہ ڈیرے باندے. دا اضعافا مضاعفا قید اتفاقی دے احترازی نہ دے. دا مطلب نا چی دو چند نفره نو بیا خیر دے، نا که دو چند خوری او که نفره و خصوصا ولی دا ظلم کوئی زیادے کوئی. واتقوا اللہ لعلکم تفلحون. ویارے گئی دا اللہ نا خام خاشی بتاسو کامیاب. واتقوا النار التي ویارے گئی دان بچ گئی دو راغنا اعدت للکافرین چی تیار شوئے دے پارا دا کافرانو. اور کو اللہ کا چاہتا تیار کرے و چاہتا خواہ دا دین منکرو نو تولی دا اللہ دا دین منکر کی دا آگے نظانو ساتا. وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. اطاعتو کئی دا اللہ و دا پیغمبر خام خواب تاسو باندی با رحم اکڑیشی. مطلب دا اللہ رحم دا اللہ مہربانی باغ چا دا چا چې د الله او د پیغمبر اطاعت وکړ
وسارعوا الى مغفرت من ربكم او تلوارو گئی بخنتا طرفا دربستا سنا وجنتنا جنت عرضها السماوات والارض چپلنواله داغی پشان دا اسمانو دا زمکو باندې دے دا تشبیه ورکړه د غیر محسوس د محسوس سره د انسان په عقل کې د ټول نه لوی شی اسمان او زمکه راتللو نو د دې وجه تشبیه ورکړه ورنه جنت خو ډیر لوی دی او سو کوئی نا یو طولی او یو عرضی یو گدوالی یو پلنوالی نو دلته پلنوالی زگرگا چه پلنوالی دور دی لکه آسمان او زمکی چه خواره کی نو گدوالی خو بیا دیر زیاد دی ویداد للمتقین تیار شوئے دا پارا دا متقیانو الذين ينفقون في السراء والضراء متقیانا کسانی چای خرچ کئی مال لرا و خوشحالی و تنگ دستائی کی والکاظمین الغیظا دباوون کی غصے لرا خورون کی یعنی دباوی غصہ دانا چه غصہ نورزی چه غصہ نورزی آوالو سڑے نی غصہ ورزی و غفبنا غصہ دباو ساتی متقی دیتا اونوی چه متقی آگئی چه دو بٹای بسر کری سڑے دو بٹای بسری یا متقی آگت اونوی چستر کے غٹ غٹی توری کری دی متقی آگئی چه آگا مال لگئی دبرائی پا دین پا خوشحالائی کی ام لگئی تندستائی کی ام لگئی اغصہ دباوی عفا کئی دخلقنا الذين ينفقون في السراء والضراء متقیانا کسانی چای خرچ کئی مال لرا پا خوشحالائی او تنگ دستائی کی والکاظمین الغیظا دباون کی غصی لرا والعافین عن الناس عفا کون کی دخلقنا عفا دا چه انتقام نالی کسو کار سور زیادیو کی نو دیتنا انتقام پا دین ادنالی چه خبر ذاتی مفاداتی یو جهاد دے اغا خود پارا دے زور ماتول دے کافر دے دے مدافعات دے واللہ یحب المحسنین او اللہ مینا کئی دنے کانو سرا او جهاد خود اعلان کلمت الحق دے پارا چه کافر زور ختم شی او دے خدای دین اچت شی والذین اذا فعلوا فاحشتاً او متقیانا کسان دی کلا چوکی غی او کار خلاف د شریعت د بیعائی خلاف د شریعت او ظلمو انفسهم یا زیادیو کی بزانونو باندے ذکر اللہ نو یادی اللہ لرا فاستغفروا لذنوبهم نو بخنا غاڑی دخلو گناونو ومن یغفر الذنوب الا اللہ او بخنا نکئی دی گناونو بید اللہ نبل سوکا ولم یسروا علا ما فعلو او ہمیش گری نکئی پاگا گناہ باندے چدئی ہوکا گناہ بدا انسان نکیگی صرف انبیاء و معصومو نور گناہگار ہر بندہ دے گناہ تیوشی خو بیا ہمیشہ پا نکئی پاگے ہمیش گری نکئی او ذل غلطی ہوشی توبہ واسی ولم يسروا على ما فعلوا ومشكلين كي باعت دي وقرنا وهم يعلمون ودي خبوئي اولئك جزاهم مغفرة من ربهم دغا کسان چی دی بدلد دی بخندار طرفا دربت دینا وجنات تجری من تحت الانهار خالدین فيها او بدلا جنت ندی چی بای عبادلان دی دونو داغین ولی ہمیشہ بای پاگئی کے ونعم اجر العاملین او سخیستا دی اجر دا عمل کون کو قد خلد من قبلکم سننن اس تسلی ورگئی
قد خلت من قبلكم سنن تاگی سرا تیر شوی دی مخیستا سنن طریقے دا عذاب فسیرو فی الارد نو گردائز مکا کے فانظرو کے فکان عاقبت المکذبین نو گورائی سرنگشان جام دا درو جنو چاچے تکذیب دا انبیاء کڑے ہو دا غی انجام گورائی دن دا غی اگا کندرات پراتری هذا بيان للناس وهدى وموعظة للمتقين دا قرآن بیان دے دپارا دا خلق و هدانا او هدایت دے و موعظة للمتقین او پند دے دپارا دا متقیانو ترغیب ورکی قرآن کریم تا اس تعزیز بالجہاد بیا تیزی ورکی بجہاد ولا تہینو ولا تحزنو مغم جنی گئی ولا تہینو مسستے گئی ولا تحزنو او مغم جنی گئی وانتم العلاون ای و تاسو چت ان کنتم مومنین که ای تاسو مومنان اچت پا ادبار دا دلیل باندے یا اچت اللہ سخا ایم ساسکم قرون دا اللہ سخا اندلوی مقام خاوندان بید اچت مقام ایم ساسکم قرون گورا سدل تاسو دا زخمنا تسلی فقد ما سل قوما قرهم مثلو نو بتائی سرارا سیدلے قوم کافران دو زخمنا پشاند دی باندے بدر کے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ او دا حوادث در زمانی دی اڑو راڑو منگا دل را پمیند خلقو کے وَلِعَلَمَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا دید پارا چی سرگن کی اللہ آگا کسان چه ایمان راوڑے ہو وَيَتَّخِذَ مِنْكُمْ شُهَدَا او جوڑ کی انیوی استاسن شہیدان وَاللَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ او اللہ مینا نکید ظالمانو سرا چاچے ظلم کردے اللہ داغ سرا مینا محبت نکید وَلِيُمَخِصَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا او دل پارا چه خالص کی اللہ کسان چی ایمان راوڑ دے وَيَمَحَقَ الْكَافِرِينَ او محو کی کافران اس تشجیع و بہادری ورگئی اما حسبتم ان تدخلوا الجنہ آیا گمان کوئی تاسو چدن بشی جنتا ولما يعلم الله الذين جاهدوا منكم او خام خان نبی کارا کری اللہ کسان چی جہاد کڑی استاسونا ویعلم الصابرین او نبی کارا کری صبرناک یعنی بغیر دا جہاد نا اللہ نخکارا کئی جہاد در باندے راوست چی اللہ بہادر خکارا کی صبرناک خکارا کی وَلَقَدْ كُنْتُمْ تَمَنَّوْنَ الْمَوْتَ مِنْ قَبْلِ أَنْ تَلْقَوْهُ او تاکی سراوی تاسو چه گفت تاسو مرگ لرا یعنی جہاد لرا من قبل أن تلقوه مخید آغینا چه تاسو مقامق شوی دی سرا کم خلق چه بدر کے نو شرک شوی نو اگوی بیادی اللہ مقرآ ولی چه منگم پک اخبر مٹو قوو وَلَقَدْ كُنْتُمْ تَمَنَّوْنَ الْمَوْتَ فتائی سراوی تاسو چه گفت تاسو جہاد لرا موت مرگ یعنی جہاد من قبل ان تلقوه مخلا غنا چتاسو مخامشی وید دے سرا فقد رأیتموه نتاگی سراولی تاسو دیلا وانتم تنظرون او تاسو ورطا قتل